یا اساں حکومت کولوں ساتھ منگسوں اپݨا، اوندے کولوں اپݨی ایہا کریسوں، بھئی ساکوں کوئی انصاف ݙیون۔ انصاف تاں میکوں 9 وڄے فون کیتے سی۔ اچھا۔ 9 وڄے کول بعد اوندا موبائل بند تھی ڳئے۔ اچھا۔ اوندا فون نہیں آیا میکوں۔ ول دوبارہ آئے بھئی او فوت تھی ڳئے۔ اچھا۔ اوندے چاچے کوں آئے۔ اچھا۔ اوندے چاچے ول میکوں کائنی ݙسیا، میرے کہیں کوں کائنی سی ݙسیا۔ او ساری رات روندا کرلاندا رہ ڳئے، میکوں کائنی سی نہ کیتا، میکوں سویرے ݙسے نے بھئی میرا پتر خالد فوت تھی ڳئے بلوچستان اچ، بے رحمی نال ماریا ڳئے۔ سلسلہ ہوندے سر نال چلدا ہئی، میں ہوندے سر نال جیندی پئی ہاں۔ اچھا۔ اے میرا پتر بھولا پاڳل ہے، ایکوں کوئی پتہ کائنی گھاٹے منافع دا۔ میرے ݙو ہن، ہݨ میرا ایہو ہکو ہے جیڑھا میرے نال موجود ہے، میری بیٹی ہے۔ اچھا۔ کوئی نہ، کائنی آیا ساݙے تک، کوئی کائنی آیا ساݙے تک۔ تے جتھاں تساں ٻیٹھے وے، ایہی مالک دی جاہ ہے۔ اچھا۔ میں کرایہ بھرینی ہاں 3000 مہینے سروں۔ اچھا۔ میں ہوندے سر نال بھریندی پئی ہاں۔ اچھا۔ چلھا ہی ہوندے سر نال ٻلدا پیا ہے میرا۔ اچھا۔ میرا وݙا پتر ہے پہل پلیٹھی والا۔ کتنی یاد آندی؟ میرا تاں پوترا ہی غریب دا ٻال ہئی۔ زمیندار دا ہووے ہا تاں زمیندار تعاون کرے نا۔ اے غریب دا ٻال ہئی، نہیں کیتا میرے نال۔ بی بی، ایں ٹائم السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، جیویں کہ پچھلے ہک سال توں مسلسل سرائیکی وسیب دے وچ سرائیکی لوگاں دیاں لاشاں دا تحفہ ملدا پئے۔ پنجگور توں ست لاشاں وصول تھئین جیڑھیاں اڄ توں ترے ݙیہاڑے پہلے آئیاں۔ مقتول دی والدہ میرے نال موجود ہے، جنہاں دا خود کفیل ہک فرد واحد ہئی جیڑھا گھر دا سلسلہ چلیندا ہئی، جیندی وجہ کر کے جیڑھا کہ مطلب بلوچستان دے وچ مزدوری دی غرض توں ڳیا ہویا ہے، تاں یقیناً او اتھاں مطلب او وی شہید تھی ڳئے۔ تے انہاں دی والدہ میرے نال موجود ہے، انہاں دے نال ڳالھ کریسوں کہ آیا کیا، کیویں اے سانحہ تھیا اور اے مطلب اے خبر تہاݙے تک جلے پہنچی تاں گھر دے وچ کیا سماں ہئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بی بی، کیا ناں ہے تہاݙا؟ میرا ناں سعید مئی۔ بی بی، اے جلے خبر تہاکوں ملی تہاݙے بیٹے دی، جی۔ تاں مطلب اوں ٹائم کیویں تہاکوں پتہ لڳا کہ اتھاں ایں طریقے نال مطلب اوکوں گولی مار ݙتی ڳئی؟ میکوں 9 وڄے فون کیتے سی۔ اچھا۔ 9 وڄے کول بعد اوندا موبائل بند تھی ڳئے۔ اچھا۔ اوندا فون نہیں آیا میکوں۔ اچھا۔ اوندا فون ول دوبارہ آئے بھئی او فوت تھی ڳئے۔ اچھا۔ اوندے چاچے کوں آئے۔ اچھا۔ اوندے چاچے ول میکوں کائنی ݙسیا، میرے کہیں کوں کائنی سی ݙسیا۔ او ساری رات روندا کرلاندا رہ ڳئے، میکوں کائنی سی نہ کیتا، میکوں سویرے ݙسے نے بھئی میرا پتر خالد فوت تھی ڳئے بلوچستان اچ، بے رحمی نال ماریا ڳئے۔ اچھا بی بی، خالد کوں کتنا عرصہ تھی ڳئے بلوچستان دے وچ کما؟ 3 مہینے تھی ڳئے میرے پتر کوں ڳئے ہوئے۔ اچھا۔ جی ہاں۔ تہاݙے گھر دا او ہک واحد بندہ ہئی جیندے وجہ کر کے پورے جی ہاں، میرا گھر چلدا ہئی۔ اچھا۔ میرا گھر دا سلسلہ ہوندے سر نال چلدا ہئی، میں ہوندے سر نال جیندی پئی ہاں۔ اچھا۔ اے میرا پتر بھولا پاڳل ہے، ایکوں کوئی پتہ کائنی گھاٹے منافع دا۔ کتنے بیٹے ہن باجی؟ میرے ݙو ہن، ہݨ میرا ایہو ہکو ہے جیڑھا میرے نال موجود ہے ایں ٹائم۔ اچھا۔ ہک میری بیٹی ہے۔ اچھا۔ تاں مطلب اے کہ ترے ݙیہاڑاں دے وچ جیڑھے اتھوں دے سیاستدان ہن یا حکومت پنجاب دے طرفوں کوئی نمائندہ تہاݙے تک آیا ہے؟ کوئی نہ، کائنی آیا ساݙے تک۔ اچھا۔ کوئی کائنی آیا ساݙے تک۔ اے مطلب گھر کیویں ویرانہ ویرانہ لڳدا پئے؟ مکان تہاݙا اپݨا ہے یا کرائے تے؟ کوئی نہ، میرا کرائے تے، جتھاں تساں ٻیٹھے وے، ایہی مالک دی جاہ ہے۔ اچھا۔ میں کرایہ بھرینی ہاں 3000 مہینے سروں۔ اچھا۔ میں ہوندے سر نال بھریندی پئی ہاں۔ اچھا۔ چلھا ہی ہوندے سر نال ٻلدا پیا ہے میرا۔ اچھا۔ میرا وݙا پتر ہے پہل پلیٹھی والا۔ جی ناظرین، یقیناً ایں ٹائم کیونکہ وزیر اعلیٰ پنجاب بھی ہک عورت ہے، جیندے بڑے سارے دعوے ہن الیکشن توں پہلے کہ اساں عوام دے واسطے بڑا کجھ کریسوں۔ اور میرے نال بھی ہک ایسی بدقسمت ماں کھڑی ہے جیکوں نوجوان بیٹے دی لاش جلے وصول تھئی ہوسی تے یقیناً کیا کیفیت ہوسی، او ٹائم کیا کہرام ہوسی۔ اور ہک خود کفیل شخص، یعنی ہک او شخص کہ جیڑھا پورے گھر دا سلسلہ چلیندا ہئی، اڄ انہاں کولوں دور ہے، تاں مطلب اے کہ اوندی یاد آندی؟ جی ہاں۔ کتنی یاد آندی؟ میرا تاں پوترا ہئی۔ میں شام سویرے رونی ہاں اوکوں۔ اگر ایہو پتر کہیں حکمران دا ہووے ہا تاں یقیناً لوگاں کوں او ایں چیز دا احساس ہووے ہا۔ احساس ہووے ہا، غریب دا ٻال ہئی۔ زمیندار دا ہووے ہا تاں زمیندار تعاون کرے نا۔ اچھا۔ اے غریب دا ٻال ہئی، کہیں تعاون نہیں کیتا میرے نال۔ بی بی، ایں ٹائم حکومت وقت کوں اور باقی پاکستان دے تمام اداریاں کولوں کیا مطالبہ کریسو؟ کیونکہ مرݨ والا تاں واپسی نہیں آ سکدا۔ جی ہاں۔ اور اوندا متبادل دولت دے نال نہیں تھیندا، لیکن ول وی اپݨی زندگی گزارݨ واسطے، کیونکہ تہاݙے گھر دا جیڑھا چولہا ہئی، او ایں ٹائم بجھ چکا ہے، جی ہاں۔ کیونکہ خود کفیل ہئی، تاں حکومت وقت کوں کوئی مطالبہ کریسو؟ جی ہاں، اساں حکومت کولوں ساتھ منگسوں اپݨا، ہاں۔ اوندے کولوں اپݨی ایہا کریسوں، بھئی ساکوں کوئی انصاف ݙیون۔ انصاف تاں بی بی، ڳالھ ہے کہ اللہ کرے کہ انصاف تھیوے، کیونکہ ناظرین، میں تہاکوں پہلے وی ݙس چکا کہ پچھلے 8 توں 9 مہینے دے وچ ایں سرائیکی وسیب، سرائیکی خطے دے لوگاں کوں 100 توں اتے لاشاں وصول تھی چکیاں ہن۔ قصور کیا ہے؟ گناہ کیا ہے؟ قصور صرف ہکو ہے کہ I D card دے اتے پنجاب لکھا ہوئے۔ یعنی پنجاب دا I D card ہووݨا سب توں وݙا جرم ہے۔ پنجاب دا بندہ، یعنی پنجاب دے I D card والا بندہ کتھائیں وی مزدوری کرݨ واسطے ویندا ہے، آیا کیا اگر او اتنے ک صاحب حیثیت ہووے نا یا اپݨا اتنے ک سسٹم چلا سڳدے ہون تاں کیا ضرورت ہے پہاڑاں دے وچ ونڄ کے رلݨ دی؟ تاں جیڑھے اتھوں دے ایم این اے، ایم پی اے ہن، جیڑھے کہ الیکشن دے وچ ووٹ وغیرہ وی گھنݨ آئے ہوسن، آیا کیا تہاݙے بیٹے دے فوت ہووݨ توں بعد وی آئے؟ میکوں پتہ کائنی، میں اندر ہامی۔ میاں ساجد آئے۔ اچھا۔ جی ہاں۔ انہاں نے کیا تہاکوں یقین دہانی کروائی؟ ساکوں کوئی کائنی نے کروائی۔ میرے جواناں کوں ٻاہر پتہ ہئی، میکوں کائنا پتہ ہئی۔ جیویں میڈیا والے آندے ہن، اوویں سارے تصویراں بݨا کے چلے ویندے ہن، اوویں سارے کول ڳالھ مہاڑ پچھ کے چلے ویندے ہن۔ اچھا بی بی، میکوں اے وی پتہ لڳا ہے کہ تہاݙے بیٹے توں علاوہ تہاݙی فیملی دے ٻئے وی جیڑھے فرد ہن، تقریباً ست لوگ جیڑھے شہید ہن، او سارے دے سارے تہاݙے اپݨے خاندان دے ہن؟ جی ہاں، میرے بھتریجے ہن، میرے سوتر ہن، میرے اپݨے ہن، سارے میرے اپݨے ہن، کوئی کوارے ہن، کوئی پرنے ہوئے ہن۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، میں ایں ٹائم مخاطب ہاں پاکستان دے انہاں تمام لوگاں دے نال جیڑھے بڑے دعوے دے نال پاکستان دے وچ اوں منصب تے موجود ٻیٹھن، اے دعویٰ وی کریندن کہ پاکستان دی عوام دی جان و مال دا تحفظ کرنا ساݙا فرض ہے۔ آیا کیا او ادارے کتھاں ہن، او لوگ کتھاں ہن کہ جیڑھے پاکستان دی عوام کوں یعنی اے آسرا ݙیندن، اے سہارا ݙیندن، تاں یقیناً اے سرائیکی وسیب دے لوگ ہن۔ اگر اے تخت لاہور دے ہوون نا، لاہور شہر دے ہوون نا، کہیں امیر گھر دا ٻال دے نال تمام سانحہ تھی ویا، تے ایندے واسطے جے I T V بݨ ونڄے ہا، ایندے واسطے قانون سازی وی بݨ ونڄے ہا۔ غریب لوگ، سرائیکی دھرتی دے لوگ، سرائیکی وسبے دے لوگ، ایں ماں دے اتے ایں ٹائم یعنی قیامت برپا ہوسی، جیندا خود کفیل ہک بیٹا کماوݨ والا ہووے اور او دنیا توں چلا ونڄے۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ انہاں تمام سیاستداناں واسطے، انہاں تمام یعنی اعلیٰ حکمراناں واسطے اے ٻہوں وݙا لمحہ فکریہ ہے کہ سرائیکی وسیب دے لوگاں نال اگر ایہو سلوک کریسو تے او وقت توں ݙرو جیڑھے ٹائم سرائیکی لوگ وی اگر ایں مطلب حرکت تے آ ڳئے تاں ول اے سسٹم جیڑھا ہے اے کیڑھے پاسے ویسی؟ او تمام او جیڑھے لوگ شدت پسند جیڑھے چاہندن کہ پاکستان دا امن خراب ہووے، پاکستان دے وچ زباناں دے ناں تے لڑایا ویندا پئے، پاکستان دے وچ قوماں دے ناں تے لڑایا ویندا پئے، تاں یقیناً ساݙے انہاں تمام اداریاں کوں اکھیں اور کن کھولݨے پوسن۔ اے جیڑھا سسٹم ہے، اے جیڑھا عمل ہے، اے کوئی اچھا عمل نہیں۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔